زندگي ۾ غريب هونا ضروري هي يا امير هونا ضروري هي؟ زندگي ۾ آگي ڪيسي بڙهين اور غريب ڪيسي بني آئيي هم آپ ڪو سمجهاتي هين. السلام عليڪم دوستو ڇي حال هيرين خوش جوڙي ڀڙي يار دوستو رش جيڪو سو مان يوٽيوب چينل جيڪو ويڊيو اپلوڊ نه ڪن خبر هو ڇي ڪان مئي موبائل سو نه خرو کتا مي کو موبائل هن مان مجبور هون سو نه ته مئي جيڪو آ نه عادت آ ڊيلي يوٽيوب چينل جيڪو ويڊيو اپلوڊ ڪن هون بهرحال موبائل خراب به ۽ شفا دوسي مهينا جيڪو آهي موبائل هنيا هامي ڪري مان وهي پريشان هون پر ني شڪر الحمدلله موبائل گتون ۽ ديهين ڇورت مان کولا هون اي دڪان اي شا ڪندي دڪان ۽ مڙي دوسي جيڪو آهي سو ايٽم ايرکتي ڪن روزي کن ڪن ڇڪا جو دري جيڪو آهي نه ڪار مشي نه پڄي ته دري مزوري مزي ڏکي آهي شڪر الحمدلله اي دڪان چي هڪر ماشاءالله ٺاهائين جو شار اي طرف ڏي سالان تائين ڪندا نه پکا ڇت واري هي چٿ ڇت واري پکا the گتون اي دڪان ڏوڪڙ شي ماشاءالله اينڊ هي ڇي 6 روپيا ٿورو دست کو جيڪو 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 موبائل گتون مقصد منگو 200 روپيا است ها ما شگو موبائل گرن پر ٿورو سوچ گو موبائل جي گرن تو ٿورو دڪان نه هلي سگي 200 روپيا است ها ها ني ما گتون دان چڪن جو دان سيزن آ نه ته هوين ڪري ها 6 روپيا است ها دان گرنا شون دان گرنا شون ني الحمدلله. دان شي 200 روپيا فائده ملا ٿرو اڇو ئي مقصد موبائل گتون. موبائل جو گتون ته ٿرو ني مان ولوگنگ ٺاگ اسٽارٽ کون ني انشاء الله تعالي مين يوٽيوب جڪ ويڊيو کتو کان ته ولوگ کتو کان ته بهرحال الها ڪجهه مان شار ڏسا لڳ وارنا ۽ ڪجهه سمجهن لڳ وارنا زندگيان اڳ ڇچو وڌي جي سڄي زندگي مردين غريب رهي هوان بهتر هين جا ڪجهه مردين اڳ وڌي امير به يعني خوشحال زندگي گذاري ته هوان بهتر هين. اڳ ڇچو وڌي جي ۽ غريب ڇچو انسان به هي مان شار ٻڌا نه ڪن. انسان غريب هڇو به ڪين جو هوان 24 ڪلاڪ وئي لوگي نشتي به ڪين ڪڪڙ وانگو ڪٿي درکڳ نه نه گڏ هوان نه ڪمان ڪي نه نه ڪو ڇي ڊيلي لوگ پٽگو لوگ ور ڪين تائين ڪري غريب به هيرو ڪين ڇڪان جو کٽ ڇڪ نشتي تالا سائين نه تي ڪين ڪجهه چريا پريا گون تي ڪين شار و خبر ڪجهه کني کو ڪين بهرحال مان سوچيو مان سو جيڪڏهن مان يکند نشتي بيهن ته من خيد هيء مان ته چيو مطلب غريب بين شنو گڏ مان ڇي کون ڇيار رپيا ۾ گوستان هواني مان شو سبزي يار ٿون سبزي شي فاو تو سر رپيا هٿ گو ٿرو دڪان خش تون ني الحمدلله روزگاري سٺا لڳين برحال در مزوري ڇڪ نه روڪان ڪراچي يا نوري آباد نه روڪان مين پاڙا واري هنگو روڪان مان نه روڪان هاي مان يڪ دلي ڇي ور شار بدن کان مان بس يک الله کو وي لوگ دڪان کولون لوگ نشتي روزي کتو کن کن ني هوان the مان شار سمجھانن ته دڪان ڇي فائدا هي هوي the مان شار ٻڌن کن مان يک ڇي ور کن کن اگر شي کيسا يا سئو جا يا 50 تڪ شا 50 ڪٿي the دڪان چڪشي هو يا ڪٿي شهر ها 50 هي پڪوڙا يا چپس گتو لاچ وارتوش تو هوا جو شا 50 وارتوش تو ته شا هوي نه سوچ ته اي 50 جا 100 ر ما هتر هنڌ خرچ کنو جيڪو من اي 50 هي ته 50 پيداواري کت جا 100 هي ته 100 ر هتر هنڌ جٿو جنو جو 100 شي 100 پيدا بي هوي ڪڏهن شا سوچو نه هوي شا سوچ هنن تڏهن ته جو ڪين مطلب شاڳ نه وڌ ڪو سگهي. هوي 50 بکو خرچ کنجي ڇڇو خرچ کنجي جو 50 شي 50 پيدا بي 100 بکو خرچ کنجي جو 100 شي 100 پيدا بي هي مان شار کمي سمجھا نگن. چلو مان شار سمجھا نگان ته 50 بکو خرچ کني جو 50 شي 50 پيدا بي فرض کان جٿي ڪرڪيٽ ميچ هلگين کتو هوان شار پچ ڇڪ روي گين يکي اي طرح بالٽي زيري گين شار هوين رآ شي ڦرکني گين ۽ اشي اندر ڦرني گين 50 هي برف. 50 برف شا اتر بالٽي ڦرکني بري پچ ڇڪ 50 برف ڦرني بالٽيان گڏ هوا پچ ڇڪ جنهن ته مرد نر ٿن من کئي شا هنگو 10 روپيا گلاس آو هلاني ته صرف خالي آو هميا برف شا ڦر ٿو نه 50 آو فري ڪين نلڪا يا سڀ ڪين لوگ موٽر رستي ٺيڪ به يک 50 شا شا برف ڦر ٿو بالٽي تقريبن تقريبن 8 شي 10 ڪلو آوي دار ڪين نشا مان 10 ڪلو آو ته ڪافي باز ۽ آو هوي يک گلاس شا آوي 10 رپيا هلان اي هنگو جکر شي گلاس هلان تکر شي ڏوڪ ٺهه ته فرض کان ڦنڇ گلاس هلان ته 50 رپيا ٺهو گت ڇڪان جو 10 رپيا في گلاس ۽ پچ چڪ ڇڪر مردين بيگان باز حصا گندگ وارين باز حصا ڪرڪيٽ کيڏگ وارين ڪافي مردين بيگان تقريبن تقريبن 8 ڪلو آو بالٽي جي هوان بالٽيان 8 ڪلو آوي ته 8 ڪلو واري بالٽي تقريبن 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 100 150 گلاس درکي آوي 150 گلاس در پا جي حساب ڪنه ڇکر روگو بي گئي شاهين دماغ ۾ ته 50 ر ڇچو ڪار جي ڪار يا لائي جي تائين ڇچو 50 ٻچو کن گند هوي شاعر کي مان مزي آئيڊيا ته هائون سو ڏوڪڙ ر هرون برون فضول خرچا شي بچاني ڏوڪڙ ر ڪنهن ڪاري لاء ته ڪنهن هتر هنڌ جني ته جيڪو ڏوڪڙ ٻچو کت 50 شي 50 پيدا بي پر 50 شي 150 پيدا بي جي 100 جني 100 شي 100 پيدا بي نه ته 100 شي اڃا وڌيڪ 200 پيدا بي سو کي ذهن ميڙاني ڏوڪڙ جو گئين مزوري گون باز نه ٺهه گئين عقل ۽ ذهن دماغ گون ٺهه گئين سو مئي. هي آئيڊيا انشاء الله تعالي شاعر سمجهي آتڪ به ۽ اچي ڪوشش ڪندي اڳ وڌي ڪوشش ڪندي. ٿورو نئين سي ملون نيڪسٽ ويڊيو جيسين تائين الله حافظ.